دے ناں تے حوصلے نال۔ او میݙے پھس ڳئے پیر رکاباں وچ، میکوں میرے عباس بلا۔ ماتم کرو۔ بسم اللہ۔ حسین دے ناں تے، حسین دے ناں تے ہک لفظ سݨے۔ جیڑھے ویلے او میݙے پھس ڳئے پیر رکاباں وچ، میکوں میرے عباس بلا ݙے۔ او میݙے پھس ڳئے پیر رکاباں وچ۔ حسین دے ناں تے اگر اجازت ݙتی ہے، بس لفظ سݨے۔ حسین دے ناں تے مینوں اجازت ݙے۔ جیڑھے ویلے کمینہ کول آئے، امام دی آواز آئی ہے، توں خیمیاں تے کݨ کر کے خنجر چلا۔ اے کمینہ آہدا ہے، کیوں حسین؟ امام دی آواز آئی ہے، میری بھیݨ خیام دے در تے کھڑی ہے، متاں میری بھیݨ دا قدم ٻاہر آ ونڄے۔ میرے آقا اے لفظ آکھن، اے کمینہ آہدا ہے، نہیں حسین، جیویں میری مرضی آسی میں اوویں خنجر چلیساں۔ اس جوش دی کلام کیتی ہے، 70 قدم تے علی دی دھی خاک تے جھڑ پئی ہے۔ سر مار کے آہدی ہے، ایندی منت نہ کرو، جیویں کوئی نہیں کجھ۔ ماتم کرو۔ بی بی آہدی ہے، ایندی منت نہ کرو، جیویں کوئی نہیں کجھ۔ آکھیا وعدہ میں چپ رہساں۔ ماتم کرو۔ نہیں بابا جی، تساں سید ہو، مینوں اجازت ݙیو، صحیح پڑھاں چا، ݙساواں چا اس کمینے کیتا کیا ہے۔ وت ناراض نہ ہوویں، کیتا قاتل خنجر دا۔